کيرٿر پهاڙي سلسلي ۾ نئين گاج، نئين تڪي، نئين مماڻي، نئين ممٿل، نئين کاشاڻي، نئين نلي، نئين ڪڪڙاني، کنڌاني ۽ نئين انگئي واري پهاڙي سلسلي ۾ دادو ضلعي جي تعلقي جوهي ۾ جي دائري ۾ ايندڙ انهن نئين جي ڍورن ۽ انهن ڍورن يا قدرتي پاڻي جي چشمن جي ڀرسان ماڳ ڀرسان جبلن تي چٽساليء جا يعني راڪ آرٽ جا راڪ ڪارونگ جا ماڳ آهن. انهن ماڳن تي مختلف جانورن جون تصويرون اڪريل آهن. مختلف مذهبن جا جون علامتون اڪريل آهن. جنهن ۾ خاص طور تي پارسي مذهب، ٻڌمت مذهب، ان کان علاوه هندو مذهب جا جون مذهبي علامتون اڪريل آهن ته هڪ سڱا ڍڳا يا ٻيا مختلف يا جيڪي مذهبي علامتن جا ظاهر ڪندڙ اڪر ٿيل آهي انهن اڪرن ۾ اکر به اڪريل آهن لپيون به اڪريل آهن جنهن ۾ سنسڪرت پالي، برهمي، خروشٿي سان گڏوگڏ سنڌو لکت يعني انڊس اسڪرپٽ به انهن ڍورن جي ڀرسان جبلن تي اڪريل آهي، جيڪي هاڻ ننڌڻڪائپ جو شڪار آهن، تباهه ٿي رهيا آهن. انهن تباهه ٿيڻ جي حوالي سان جيڪي به ان ۾ نالا اچن ٿا، اهي نالا انهن ڍورن جا آهن، جن جي ڀرسان جبلن تي پٿر تي اڪر ٿيل آهي. بيت آهن، ڪرڪي چيو کير ٿر، پاتو ڪنهن آ پير، سزو مزو ڊرهه ڏٺي، هر ڍورو ٿيو ڍير، ننهن جهڏڙو گم ٿيو، ڪلري بچائي ڪير، پاڇل ۽ ڀورا دڙا، پاهي ڀوريء ڀير. زيني آ روئندي چيو، اڳ نه اهڙو وير. ميان ڪوٽ والار ۾، پپرا سر پکير. ڪڪڙاني نه ڪڇي سگهي، نلي وهايا نير. ڪانهي ڪن بلير، ماڳ ٿا سڀ ميسارجن. هت چٽا نشان، سنڌو جي تهذيب جا، جنهن جو نه ڪيو آفتن، ايڏو وڏو نقصان. جيڏو ڪيو انسان، گئس ۽ تيل تلاش ۾. ڪرڪي ڪونج لٿي، سزو مزو ڪنب تي. ڪرڪي ڪونج لٿي، سزو مزو ڪنب تي. روهه تي اڪريل ناچڻي، لوڏي ٻانهن ڪڇي. سنڌو جي تهذيب کان، هان بيٺل آئون يڪي. تون آن تير تڪي، منهنجي سامهون زلزلا. منهنجي سامهون زلزلا، توکي تڪيو بندوق، ڪير ڪنائي ڪوڪ، ڪير بچائي زندگي. سنڌو واري لکت، ڏانهن نهاري نرتڪي، نرتڪي معنيٰ ناچڻي، سنڌو واري لکت، ڏانهن نهاري نرتڪي، آکيو اٻري ڪونج کي، ڪوئي ته اچي هت، سانڍي هاڻ ستت، سنڌ جي تهذيب کي.